اوکوں نہیں ملیا۔ چوکی رکھی ٻیٹھے، واپسی کر۔ بھائی جان، ویڈیو ریکارڈ ہے۔ غنڈہ گردی توں پولیس دی عوام دی۔ توں وردی نال کھڑی، توں سول کھڑو، ہمت کرو۔ بچے کم رہندے۔ وݙیرے ہن، او اپݨے کارڈ 200-200 ہتھ اچ پا کے اپݨا راشن گھندے۔ پولیس والے غریبیں کوں۔ پولیس والے نہیں ٹپݨ ݙیندا، جیڑھے امیر ترین بندے ہن، او دیواریں دے اُتے ٹپدے رہندے۔ ݙیکھو، ڈالا اپݨا سامان دا بھریا ہویا کڈھی ویندے۔ اڄ چوٹی بالا ہے جیڑھا سیلاب زدگان کیتے سامان بھیڄا ڳئے۔ اتھاں چوٹی بالا پہنچݨ نال پی ٹی I دے جیڑھے سرغنہ وݙے ورکر ہن اتھوں دے، انہیں اے سی صاحب نال رل کے سامان جیڑھا ہے تھاݨے دے وچ رکھ ݙتے، چوٹی بالا چوکی دے وچ گیٹ بند کر ݙتے نے۔ مزید پولیس نال رل کے انہیں عوام تے تشدد کیتے، عوام کوں کٹ کے کڈھے نے۔ آپ جیڑھا ہے ادھ سامان لہا کے رکھے نے تے ادھ سامان اے سی صاحب کوں واپس کر ݙتے نے، جیڑھا او لوڈ کر تے ہݨ واپسی کرݨ والا ہے۔ ڈالا اتھوں نکل چکے، اے سی صاحب موجود ہن۔ ہݨ تہاکوں ݙکھیندوں جیڑھا اے سی صاحب ہے، اے واپسی کیتی ویندے۔ ادھ سامان اے سی صاحب اپݨا واپس کر کے ہݨ عوام کے پچھدوں عوام دا کیا ری ایکشن ہے۔ سارے وݙیرے اپݨے کارڈ ہتھ اچ پا کے، جیڑھے تاجر ہن، انہیں کوں سارا مال ونڈ ݙتے نے۔ غریب طبقہ بھیݨ چو سارا مردا کھڑے۔ بقایا جیڑھا بچے ویچݨ ویندے۔ بچے اوکوں اے سی صاحب دا کٹھے ولائی ویندے۔ واپسی کیتی ویندے۔ غریب ہن، انہیں دا کشے کائنی۔ جیڑھے چوٹی بالا دے وݙیرے ہن، او اپݨے کارڈ 200-200 ہتھ اچ پا کے اپݨا راشن گھندے، یا اللہ تو خیر، باقی عوام بھیݨ چو کے ݙے ݙیندے۔ کہیں کوں نہیں ملیا؟ کہیں کوں کجھ ملیا، سب کوں کجھ ملیا۔ اساں غریب کوں وݙیرے کپڑے پاڑے ہوئے ہن۔ کیڑھے کوں ݙتا، کیڑھے کوں؟ ہر شے ختم تھی۔ 200-200 کارڈ وݙیرے دے ہتھ اچ اساں ݙٹھے، 200-200 کارڈ پا کے اپݨے چینل ہک عوام کوں ݙتے نے، اپݨے باقی بھائی ݙتے نے، ذمہ دار۔ غریب کوں نہیں ملیا۔ ٹی وی آفسرانی، دادوانی، بنگلانی، سارے رل ڳئے۔ جاہیں ڈھہ ڳئے۔ باقی عوام تے نہیں۔ ساݙے جاہیں ڈھہ ڳئے، ساݙے تھلے نکے نکے بچے نے، او روڈیں تے پئن۔ اتھاں کوئی سفارشی ہے ݙاڈھا، اے ݙاڈھا غریبیں کوں ݙتے نے، تماشا بݨائے نے غریبیں نال، غریب کٹھے کیوں کروائے نے؟ صرف شامت والے بندے کوں ملے۔ شامت والے۔ بقایا جیڑھا بچے اپݨا واپس ویچݨ۔ دیواریں دے اُتے ٹپائے نے۔ یار، میں آرمی دا ملازم ہاں، ریٹائر ملازم ہاں۔ میں خود وچ کھڑا، کہیں بندے کوں، غریب کوں نہیں ملیا۔ سفارتی بندے کوں ملے، جیڑھے سفارت والے ہن، جیڑھے میل ملاپ والے ہن، انہیں دیواراں ٹپن پولیس دے، انہیں کجھ نہیں آکھیا۔ باقی غریبیں کوں نیڑے نہ لڳݨ ݙے۔ بالکل نہ لڳݨ ݙے، پولیس والے نہ لڳݨ ݙے۔ ساݙے کوٹھے ڈھہ ڳئے، کپڑے ساݙے سارے بڑی ڳئے، پاڑے ہوئے کپڑے۔ اساں وری تے پولیس والے غریبیں کوں، غریبیں کوں لکڑی مریندے نے پولیس والے۔ ہک بندہ لاؤ۔ غریب بندے کوں بالکل پولیس والے نہیں ٹپݨ ݙیندا، جیڑھے امیر ترین بندے ہن، او دیواریں دے اُتے ٹپدے رہ ڳئے، گیٹیں تے ٹپدے رہ ڳئے، پیسے والے گھندے رہ ڳئے، پیسے والے بندے گھندے رہ ڳئے۔ جنہیں دا حق ہے، انہیں ہک بندے کوں نہیں ملیا۔ میرا جاہ لُڑھ ڳئے، میرے ٻکرے مر ڳئے، میرے داݨے لُڑھ ڳئے، میرے کسے کری بڑے۔ بقایا جیڑھا بچے او ڈالا بھر کے کوئی امیر ترین ہوندے، کوئی باقی چلے۔ حالات ݙیکھے چاہیے، عوام نے کڈھ ݙتی تھاݨے وچوں۔ غنڈہ گردی ہے۔ ہاں۔ کیا دے؟ راشن پہ غنڈہ گردی کیتی کھڑے۔ نہ، نہ۔ ہوݨا چاہیے۔ جیڑھا راشن کیڑھے کیتے نے؟ گھر رکھی ٻیٹھے، چوکی رکھی ٻیٹھے، واپسی کر ݙے۔ واپسی کر ݙے۔ ہݨ جوان کوں ماری، ویڈیو ریکارڈ ہے۔ بھائی جان، ویڈیو ریکارڈ ہے۔ غنڈہ گردی توں پولیس دی عوام دی۔ توں وردی نال کھڑی، توں سول کھڑو، ہمت کرو۔ بچے کم رہندے۔ عوام نال۔ عوام دے نال۔ بے غیرت، بے غیرت۔ نواز، اے نواز۔ اے چٹی دا نواز، نواز۔ نواز، نواز ہے۔ احمد علی دریشک صاحب ہے، تساں اتھاں جیڑھا بھیڄے، عوام کوں کٹ کے کڈھے نے۔ اے سی صاحب دا ڈالا ایویں ول کے پورا ڈالا جو ہڑپ کروائے۔ اے سی صاحب کوئی تک ہلا تھی۔ اتھاں توں عوام کوں کٹ کٹ نہ، نہ، عوام مندر میں وی دھوکا ݙیندا کھڑا۔ توں رشوت کیتی کھڑی؟ امیری کوں ہٹ کے ݙیندی توں۔ رشوت کیتی کھڑے تھا؟ باقی کہیں غریب کوں کہیں ملیا، پیسہ کہیں غریب کوں نہیں ملیا۔ ݙیکھو، عورت ٻیٹھی ٻڈھڑی، ݙیکھو، کہیں نہیں ملیا۔ پولیس کردی ہے اتھاں۔